ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيە، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز. لېكسىيەدە سىلى ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2023-يىل 5-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ 25 يۈرۈشلۈك دۆلەت مۇداپىئە سانائەت ھۆددىگەر سودىگەرلەر ۋەكىللەر ئۆمىكى تەيۋەن تەيبېيگە يېتىپ كەلدى. بۇ ئامېرىكا ۋە تەيۋەن بىلەن، تەيبېي بىلەن ئوتتۇرىدا ھەربىي ئىشلار، ھەربىي قورال-ياراغ مۇناسىۋەتلىرى ئوتتۇرىسىدىكى يا كېلىشىم ئىمزالىشى ياكى ئىزدىنىش ياكى مۇشۇ جەھەتتىكى ھەمكارلىقنى كۈچەيتىش ئۈچۈن بۈگۈن ھېسابتا 25-كۈنى 25 كىشىدىن تەركىب، كىشىدىن ئەمەس، شىركەتتىن تەركىب تاپقان ۋەكىللەر ئۆمىكى تەيبېيگە يېتىپ كەلدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن 5-ئاينىڭ 1-، 2-كۈنلىرى ئەتراپىدا ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي سابىق مەسلىھەتچى، پىرېزىدېنتنىڭ مەسلىھەتچىسى جون بالتون ئەپەندى تەيبېيدە شۇنداق دېدىكى، تەيۋەننى زىيارەت قىلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئەمدى ۋاقتى كەلدى، تەيۋەننى دىپلوماتىك جەھەتتە ئېتىراپ قىلىش لازىم. بۇنى بىز كەينى-كەينىدىن، كەينى-كەينىدىن داۋاملىشىۋاتقان بىر بېسىم دەپ ئېيتايلى، ۋەتەندىشىم. شۇنىڭدىن كېيىنلا ئاندىن تەيۋەننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋۇ جاۋشى نېمە دېدى دېسىڭىز، تەيۋەننى تەيۋەن خەلقى ئۆزى قوغدايدۇ. تەيۋەن خەلقىنىڭ تەيۋەننى قوغداش مەسئۇلىيىتى بار. ئەگەر تەيۋەن ھۇجۇمغا ئۇچرىسا ياكى تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلايدىغان بولسا، تەيۋەن خەلقى ھېچكىمنى ياردەمگە چاقىرمايدۇ، دېدى. ھەم بۇ يەردە نېمە دېيىش كېرەك دېگەن ۋاقىتتا، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن ئەپەندى ئاقسارايغا كىرگەندىن كېيىن، ھېچ بولمىغاندا ئىككى قېتىم تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلايدىغان، تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان ئىش بولسا، بىز بۇنى ئامېرىكا ئارمىيەسى ياكى ئامېرىكا خەلقى دۆلىتى قاراپ تۇرمايدۇ. بىز بۇنىڭغا ياردەمدە بولىمىز دېگەن ئىدى. كېيىن ئاندىن ۋاشىنگتون ياكى ئاقساراينىڭ سىياسىي يوللىرى ياكى سىياسەت ساھەسىدىكى ئەربابلار بۇنى تۈزىتىپ، يەنە جۇڭگو توغرىسىدىكى بىر جۇڭگو سىياسىتىمىز ئۆزگەرمەيدۇ دېگەن سۆزلەر بىلەن تولۇقلىما بەرگەندەك بولدى، ۋەتەنداشلار. ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەن بوغۇزىدىكى ۋەقەلەرگە ئارىلىشامدۇ، ئارىلاشمامدۇ، بۇ بىر مۇجمەل. ھازىرغىچە بىردەم ئېنىق بولۇپ، بىردەم مۇجمەل بولۇپ كېلىۋاتقان بىر ئىش دەڭە. بىراق مۇشۇ ئىككى كۈندىن بېرى، ئاۋۋال 4-ئاينىڭ 26-كۈنى ئەتراپىدا كورېيە پىرېزىدېنتى يان ساك دېئول بىلەن ۋاشىنگتوندا ۋاشىنگتون خىتابنامىسى ئېلان قىلدى پىرېزىدېنت جو بايدېن. تۈنۈگۈنلەردىن فىلىپپىننىڭ پىرېزىدېنتى ماركوس بىلەن بىرلەشمە بايانات ئېلان قىلدى. ھازىر ئەمدى بۇ قاتارغا كورېيە، ياپونىيە مۇناسىۋەت، ئامېرىكا مۇناسىۋەتلىرى قاتارىغا ئەمدى فىلىپپىن كىردى. فىلىپپىن توغرىسىدا گەپ ئاز بولۇۋاتىدۇ، لېكىن گەپ ساز بولۇۋاتىدۇ. سازلىقى نەدە دېسىڭىز، بىر ھېسابتا توققۇز ئورۇندا ھەربىي بازا ئامېرىكىغا ئېچىپ بېرىلدى. يەنە بىر ھېسابتا تۆت ھەربىي بازا ئامېرىكىغا ئېچىپ بېرىلدى. بۇنىمۇ دەيلى، ھازىر ئەمدى تۆت دۆلەت بولدى: كورېيە، ئامېرىكا، ياپونىيە، فىلىپپىن. كىچىك ناتو ئاللىقاچان شەكىللەندى دېگەن سۆزنى، مەسىلەن، فىلىپپىننىڭ پىرېزىدېنتى ماركوس ئۆزىمۇ ئېغىزغا ئېلىپ ئېيتقاندەك بولدى. مەسىلەن، ئالايلى، ھازىر فىلىپپىندىكى ھەربىي بازىلارنىڭ ھەر قاندىقى دېمىگەندىمۇ، تەيۋەنگە يېقىن تۇرىدىغان ئارال ياكى ھەربىي بازىلارنىڭ ئارىلىقى 200 كىلومېتىر ئىكەن، ۋەتەنداش. ھەربىي ئايروپىلانلار ئوت ئېلىپ ياكى قوزغىلىپ ھاۋاغا چىقىپ، بىر لەرەڭ تۈزىدىغان بولسا، 200 كىلومېتىر يەرگە بېرىپ بولدى دېگەن گەپ ئۇ. يېرىم سائەتمۇ كەتمەيدۇ ياكى 1 سائەتمۇ كەتمەيدۇ، ۋەتەنداش. بۇ ئىش، بۇلار ماكوسنىڭ فىلىپپىن پىرېزىدېنتى ماركوسنىڭ بۇ ۋاشىنگتونغا كېلىشى جۇڭگونى يەنە بىر قېتىم رەنجىتتى، كورېيە پىرېزىدېنتىگە ئوخشاش. شۇنىڭ بىلەن جۇڭگو ھازىر نېمە دېدى؟ تەيۋەندە ئىشلەۋاتقان قارا ئەمگەك بىلەن قارا ئىشلەپ ئىشلەۋاتقان 150 مىڭدىن ئارتۇق فىلىپپىنلىك باركەن. بىز شۇلارنى ئاۋارە قىلىمىز دېدى. ئۇ چۇرۇلۇپ تۇرغان جۇڭگو تەيۋەندىكى بۇلارنى قانداق ئاۋارە قىلىدۇ؟ كونكرېت بىر گەپ يوق. شۇلارنى ئاۋارە قىلىپ، شۇلار ئارقىلىق فىلىپپىندە ئۆچ ئالىمىز دېگەن گەپ. ھازىر جۇڭگونىڭ پەرىزى، گېپى، سۆزى، قىياسى ھەممىسى ئۆچ ئالىمىز، ۋەتەنداش. ئاشۇنىڭدىن باشقا گەپ يوق. جۇڭگولۇقنىڭ ئاغزىدىن چىقىدىغان 墙内抗议. ھازىر ئەمدى يەنە بىر ئىش. يېڭىدىن يۈزلىنىش دەيلى بۇنى. ھازىر بېيجىڭدىن ياكى جۇڭگودىن قېچىپ كېلىۋاتقانلار ئوتتۇرا ئامېرىكا، مېكسىكا چېگرالىرى ئارقىلىق ھەممىسى دېگۈدەك ھازىر ئامېرىكىغا كېلىشكە باشلىدى، ۋەتەندىشىم. بۇلارغا قويۇلغان ئىسىم ھازىر جۇڭگودا بىر يېڭى تام پەيدا بولدى، ياكى زۇلۇم زۇلمەتكە ياكى زۇلۇم قىسمەتكە مۇناسىۋەتلىك يېڭى تام، ئاخبارات ئەركىنلىكىگە مۇناسىۋەتلىك يېڭى بېرلىن تېمى پەيدا بولدى. جۇڭگولۇقلار بۇ تامدا قېچىشقا باشلىدى، دېدى. ئەمدى بۈگۈن سىلەرگە ئاساسلىق، ئۇنىڭدىن كېيىن ئاساسلىق دېگەندە، ھازىر ھالقىلىق پەيتلەرنىڭ خەۋىرىدە رۇسىيە ئارمىيەسى 72 كىلومېتىرلىق ئۇزۇنلۇقتا ئاكوپ قازدى، دېدى. يەنى بۇ ئاكوپتا رۇسىيە ئارمىيەسى ئۇكرائىنا ئارمىيەسىنىڭ قايتارما ھۇجۇمىغا زەربە بېرىشلىك 70 كىلومېتىر ئۇزۇنلۇقتا. بۇنى ھالقىلىق پەيتلەر خەۋەر قىلدى ۋەتەنداش. ئاندىن ئامېرىكا تەرەپتىن ئاشكارىلىغان ماتېرىياللارغا ئاساسلانغاندا، 5 ئاي ئىچىدە ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشىدا رۇسىيە ئارمىيەسىدىن توپتوغرا 100 مىڭ كىشى تالاپەت تارتتى. يەنى رۇسىيە ئارمىيەسى 100 مىڭ كىشىلىك تالاپەت تارتتى. ھازىر ۋاگنېر چېكىنىشكە باشلىدى. ئوزۇق-تۈلۈك، دورا-دەرمەك تۈگىدى، ۋاگنېر چېكىنىشكە باشلىدى. دېمەك، بۇ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىدىكى بىر كۆرۈنۈش مۇشۇ قىسقا ئىككى جۈملىدە ئىسپاتلىنىدۇ. لېكىن مېنىڭ بۈگۈن سىلەرگە ئاساسلىق سۆزلەيدىغىنىم، ئاندىن يەنە بىر خەۋەر. ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا، تېخى يېقىنلا ياپونىيە فۇمىيو كىشىدا ۋەزىرى كورېيە پىرېزىدېنتى يان ساك تېۋول توكيودا كۆرۈشتى. ھازىر بۈگۈنكى خەۋەرگە قارىغاندا، 5-ئاينىڭ 3-كۈنى 57 ئاخبارات خەۋەرلىرىنىڭ خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، ھازىر ياپونىيە ۋەزىرى فۇمىيو كىشىدا تۇيۇقسىزلا يەنە كورېيەنىڭ پىرېزىدېنتى كۆرۈشمەكچى بولدى. بۇنىڭ سەۋەبى ئايدىڭ ئەمەس، ۋەتەندىشىم. ئاشۇنداقلا ماۋزۇ قويۇپتۇ. سەۋەبى ئايدىڭ ئەمەس. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان بىر ھېكايە شۇكەنكى، ئەمدى مۇنازىرە ياكى مۇھاكىمە سىز بىلەن بىللە. مەن باشتا ئېيتتىم، جۇڭگو كۆچمەنلىرى ھازىر ھەدەپ مېكسىكا ۋە جەنۇبىي ئامېرىكا ئارقىلىق ئامېرىكا قىتئەسى، ئامېرىكا بۇ دۆلەتكە كېلىۋاتىدۇ دەپ، بۇنى بۇ تەرەپتە قويۇپ تۇرۇڭ. ھازىر يېقىندىن بېرى ئەركىن ئاسىيا رادىيوسىدىن ئېلان قىلىندى، مەسىلەن، قازاقىستانغا ۋىزىسىز، ۋىزا تەكلىپ قىلماي جۇڭگولۇق پۇقرالارنىڭ ياكى ئادەتتىكى ئېيتىلىشى بويىچە، جۇڭگولۇق ئادەملەرنىڭ قازاقىستانغا كىرىشىگە رۇخسەت. قازاقىستانغا كىرىشىگە رۇخسەت دېگەن گەپلەر ئوتتۇرىغا چىقتى. بۇنى تەيۋەن، نېمە، ئامېرىكا، نېمە، ئەركىن ئاسىيا رادىيوسىدىن ئېلان قىلدى، ئۇيغۇرچىمۇ ئېلان قىلدى. بۇنىڭدا نېمە بولىدىكەن دېسە، 14 كۈن تۇرامدۇ، 15 كۈن تۇرامدۇ، ئاشۇنداق تۇرىدىكەن. ئوتتۇرىغا چىققان گەپلەردە قازاقىستانغا كىرىپ، خىتاي كۆچمەنلىرى قازاقىستانغا كىرىپ، قازاقىستاندا تۇرامدۇ ياكى قازاقىستاندىن يەنە باشقا دۆلەتلەرگە چىقىپ كېتەمدۇ دېگەن مەسىلىلەر كەلگەندە، ۋەتەندىشىم، بۇلار نۇرغۇن مۇنازىرە، تور بەتلىرىدە مۇنازىرىلەر قىلىشتى. ھازىر قازاقىستان تەرەپ، ئوتتۇرا ئاسىيا تەرەپ تور بەتلىرىدىن بۇ تۈگىمەي، ئۈزۈلمەي بولۇۋېتىپتۇ. ئارىلىقتا قارىغاندا، ھازىر قازاقىستاننىڭ پىرېزىدېنتى توقايېۋ بېيجىڭگە زىيارەتكە بارىدىكەن. 5-ئاينىڭ 1-كۈنلىرى ئەتراپىدا چىن گاڭ، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ دېدىكى، ئوتتۇرا ئاسىيا دىپلوماتلىرى، دۆلەتلىرىنىڭ دىپلوماتلىرى بىلەن كۆرۈشتى دېدى. بۇنىڭ يا بېشى يوق، يا ئايىغى يوق، ئاينەن بىر جۈملە ھېلىقى ۋىدېئو فىلىمدا. ئەسلى كۆرۈشىدۇ 5-ئايدا دېگەنتى، بۇ 5-ئاينىڭ بىرىنچى كۈنى كۆرۈشىدۇ دېگەن ۋاقىت يوق ئىدى. تۇيۇقسىزلا 5-ئاينىڭ بىرىنچى كۈنى كۆرۈشتى دېدى. ئەمدى توقايېۋ بېيجىڭنى زىيارەتكە كېلىدىغان بولسا، ئوتتۇرىدا شۇ ۋىزىسىز، ۋىزا ئالماي قازاقىستانغا كىرىش. گەپنى ئۈزۈپ ئېيتسام، بۈگۈن جاڭ فېڭشىكې نېمە دېدى دەڭ، ۋەتەنداش. جاڭ فېڭشىكې دېدىكى، جۇڭگو پۇقرالىرى ياكى جۇڭگو سودىگەرلىرى دېيىلگەنلەر ۋىزىسىز قازاقىستانغا كىرىدۇ. بۇلار ئەمەلىيەتتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەسكىرىي قىسىملىرى. دىققەت، ۋەتەنداش، ئوتتۇرا ئاسىيادىكى ۋەتەنداشلار دىققەت. ۋىزىسىز، ۋىزا ئالماي قازاقىستانغا كىرىدىغان ئاتالمىش جۇڭگو پۇقرالىرى ياكى ئاتالمىش جۇڭگو سودىگەرلىرى، بۇلار جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەسكىرىي قىسىملىرى، ھەربىي فورمىنى سېلىۋېتىپ، پۇقرا قىياپىتىدە قازاقىستانغا كىرىدۇ. قازاقىستان ئارقىلىق روسىيە، ئۇكرائىنا ئۇرۇش فرونتىغا بارىدۇ دەيدۇ. مەن بۇنىڭدىن گۇمان قىلىپ قالدىم. ئۇرۇش فرونتىغا بارىدۇ دېسىڭىز، ئۇكرائىناغا بۇ خىتاي ئەسكەرلىرى دېگەندە، جاڭ فېڭشىكېنىڭ سۆزى بىلەن، 4-ئاينىڭ 26-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى زوكۇن تايىقى بىلەن تاققىدە ئۈستەلنىڭ ئۈستىگە بىر ئۇرۇلدى. جۇڭگو نېمە دېدى؟ ئاۋاز بەردى. روسىيە تاجاۋۇزچى دېگەن قارارنامىغا ئاۋاز بەردى. ئۇرۇلدى. ئەمدى جۇڭگو قايسى يول بىلەن بولسا، قايسى يول بىلەن بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇكرائىناغا ئەسكىرىي قىسىم ئەۋەتەلمەيدۇ دەپ شۇنداق پەرەز قىلايلى. ھەم باشقا ئېھتىماللىقلارنى قويۇپ تۇرايلى. خوش، ئۇنداقتا جاڭ فېڭشىكېنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، ۋىزىسىز قازاقىستانغا كىرىدىغان بۇ كىشىلەر جۇڭگونىڭ ئەسكىرىي قىسىملىرى ياكى ھەربىي فورمىنى سېلىۋەتكەن ئەسكىرىي قىسىملىرى بولىدىغان بولسا، ئۇكرائىناغا بارىدۇ دېگەن گەپ يالغان بولسا ياكى مۇمكىن بولمايدىغان ئىش بولسا، ئۇ ۋاقىتتا بۇ كىشىلەر قازاقىستاندا تۇرۇپ قالىدۇ دېسىڭىز، ئاقىۋىتىنى قانداق ئويلىشىڭىز مۇمكىن، ۋەتەندىشىم؟ ھازىر تەيۋەن بوغۇزى يەنە جىددىيلەشتى. جۇڭگونىڭ ئىچكى قىسمى يەنە جىددىيلەشتى. يېقىندا شى جىنپىڭنىڭ سۆزلىگەن سۆزىدە ئاغرىندى، پارتىيە ئەزالىرىدىن ئاغرىندى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر ھەيران قالىدىغان بىر ئىشىڭىز، 10 يىللىق مەدەنىيەت ئىنقىلابىدا ماۋزېدۇڭ ئۆزىنىڭ بىر ھەربىي ئادىمىنى ياكى گېنېرال ياكى مايورىنى گېزىت يۈزىدە تەنقىد قىلىپ باققان ئەمەس، ۋەتەندىشىم. ئۇ پەقەتلا ئەمەلدارلار، يەرلىك، ۋىلايەت، ئۆلكە، مەركەز دەرىجىلىك كادىرلار. كادىرغا ئايلىنىپ كەتكەن ھەربىي ئۇنۋانى يوق ئادەملەر. شۇلارنى تەنقىد قىلدى، شۇلارنى جايلىدى، شۇلارنى ئەدەپلىدى. فېڭ دەخۇەي دېسىڭىز، بۇ 58-يىلدىكى ئىش. گېنېرال فېڭ دەخۇەي دېسىڭىز، بۇ 58-يىلدىكى ئىش. ئۇ 10 يىللىق مەدەنىيەت ئىنقىلابىنىڭ ئىشى ئەمەس. ھاياتتىكەنچۇق، شۇنچە ياشاپتىكەنتۇق ئۇ ئادەم. 10 يىللىق مەدەنىيەت ئىنقىلابى ئىچىدە بۇ گېنېرالنى ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتتى خۇڭ ۋېيبىڭلار. لېكىن گېزىت، مەتبۇئات يۈزىدىكى تەنقىدى بۇ 58-يىللاردا باشلانغان ئىش دەيلى. سىنىپىي كۈرەشنى قايتا ئۇنتۇمايلى دېگەن سۆز بىلەن باشلىغان ئىدى 58-يىللاردا. بۇ قېتىم ھەم سىلەرگە يېقىندا ئېيتتۇق، ليۇ ياجۇ، گېنېرال ليۇ ياجۇ قولغا ئېلىندى دېدۇق. ئۇنىڭغا مۇددەتسىز قاماق جازاسى بېرىلدى دېدۇق. ھازىر جۇڭگونىڭ مەتبۇئاتلىرى ھەدەپ بۇ ئادەمنى تەنقىدكە، ھەربىي ئادەمنى تەنقىد قىلىشقا باشلىدى دېگەن گەپ، ۋەتەنداش. دېمەك، بۇ يەردە بىر گەپ بار. گەپ بولسا نېمە گەپ بار؟ تەيۋەن بوغۇزىدا جۇڭگو كومپارتىيەسى تۇيۇقسىز بىر ھەرىكەت قىلامدۇ دېگەن گەپ بار. ۋەتەندىشىم، تەھلىل قىلسىڭىز، ئەنە شۇنداق بولىدۇ. شۇنىڭغا ئۇلاشتۇرۇپ تەھلىل قىلسىڭىز، ئەگەر جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن بوغۇزىدا بىر تەۋەككەلچىلىك قىلىدۇ دېسىڭىز، ئۇ ۋاقىتتا ئۇنىڭ غەربىي سەپ، ئۆتكەندە ھىندىستان دېدۇقما؟ ئۇنىڭدىن كېيىن ھىندىستان بۇ يەردە ھەرىكەت قىلىشى مۇمكىن، تۆتىنچى سەپ بولۇپ، ئۇرۇش مەيدانى ئېچىشى مۇمكىن دېدىڭىزمۇ؟ لېكىن جۇڭگو كومپارتىيەسى بۇنى كۈتۈپ ئولتۇرمايدۇ. كىم تاجاۋۇز قىلىدۇ، كىم تاجاۋۇز قىلمايدۇ، كىمنى مۇداپىئە قىلىمەن، كىمگە ھۇجۇم كۈتۈپ ئولتۇرمايدۇ، ۋەتەنداش. پەرەز قىلىڭ، ئەگەر جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن بوغۇزىدا بىر تەۋەككەلچىلىككە يول قويىدىغان بولسا، غەرب تەرەپچۇ؟ مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسى قازاقىستاندەك دۆلەتلەرگە قانداق مۇئامىلە قىلىشى مۇمكىن؟ گەپنىڭ ئوچۇقىنى ئېيتسا، بۈگۈن جاڭ فېڭشىكېنىڭ قەلىمىدە يېزىلغان خەۋەردە دېيىلدىكى، بۇ قازاقىستانغا ۋىزىسىز چىقىدىغان كىشىلەر، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەسكىرىي قىسىملىرى، ھەربىي فورما كىيمىگەن ئەسكىرىي قىسىملىرى، دېدى جاڭ خېڭشىكې. بۇلار ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا بارىدۇ، دېدى. مەن ئۇ مۇمكىنلىكنى 4-ئاينىڭ 26-كۈنىدىكى ئىمزا قويۇش بىلەن يوققا چىقاردىم. ئۇنداقتا بۇ ھەربىي فورمىنى سېلىۋەتكەن ۋىزا سودىگەر، ۋىزا تىجارەتچى، ۋىزا شىركەتچى دەيدىغان گەپلەرنىڭ ئادەتلەنگەننىڭ سىرتىدا ئەمدى ۋىزا يوق. قازاقىستانغا چىقىدىغان شىركەتچى، سودىگەر، ئۇ بۇلارنىڭ ھەممىسى. ھازىر جاڭ خېڭشىكېنىڭ سۆزىدە ھەربىي فورمىنى سېلىۋەتكەن ئەسكىرىي ئادەملەر. بۇ ئادەملەر قازاقىستاندا نېمە ئىش قىلماقچى، ۋەتەنداش؟ سەن تەيۋەن بوغۇزى نېمە ئىش قىلىدۇ دېگەن گەپلەر ھازىر خەلقئارا جەمئىيەت چىقىپ بولدى. خەلقئارا جەمئىيەت مۇھاكىمە قىلىۋاتىدۇ. تەيۋەن بوغۇزى بىر كۈنى بۇ شەكىلدە، بىر كۈنى بۇ شەكىلدە مۇھاكىمە قىلىۋاتىدۇ. لېكىن ھازىر بۇ كىشىلەر غەربىي سەپتە ۋىزىسىز پاسپورتنى كۆتۈرۈپ، قازاقىستانغا كىرىدۇ. قازاقىستاندا بۇلار نېمە ئىش قىلىدۇ؟ مانا بۇ مەسىلە ئەڭ مۇھىم مەسىلە، ۋەتەنداشلار. بۈگۈن جاڭ خېڭشىكېنىڭ تور فىلىمى. بۇ نازۇك بىر گەپنى ئوتتۇرىغا قويدى. ھازىر مېنىڭ سىلەرگە دېگىنىم، قازاقىستانغا چىقىدىغانلار شىركەتچىلەر، سودىگەرلەر ئەمەس. ئەسكىرىي فورما كىيمىگەن ئەسكىرىي ئادەملەردۇر. ھازىر جاھان يامان زىل بولۇپ كەتتى. ئاندىن زىددىيەتلەر مۇرەككەپ بولۇپ كەتتى. ئەمدى ھازىر رۇسىيەنىڭ قازاقىستانغا تەھدىتى بارمۇ يوقمۇ بىلمەيمىز. ئەمدى رۇسىيە شۇ ھالدا قالغاندا، مەسىلەن، ھازىر جۇڭگو كومپارتىيەسى قازاقىستان ياكى ئۇيغۇرىستان، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ غەربىي چېگرالىرىغا قانداق مۇئامىلە قىلىدۇ دېگەن مۇشۇ سوئال ئوتتۇرا ئاسىيا خەلقى ھەر كۈنى قويۇپ تۇرىدىغان سوئال، بولۇپمۇ قازاقىستان خەلقى ھەر كۈنى قويۇپ تۇرىدىغان سوئال بولۇشى كېرەك دەپ ئويلايمىزمۇ ياكى قانداق، ۋەتەندىشىم؟ مەسىلە مانا مۇشۇ يەردە.